جيڪي يتيمن غريبن جو مال کائن ٿا اهي پنهنجي پيٽ ۾ جهنم جي باهه ٻارين ٿا. ڇا ٿا ڪن؟ جهنم جي باهه ٻارين ٿا. سو منهنجا دوستو انحلال هڪ اهڙي شيء آ، حضور عليه الصلوة والسلام جو صحابي حضرت سعد رضي الله تعالٰي عنه محبوب جي بارگاھ ۾ آيو عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه واٰله وسلم منهنجا دوست حضور جو جڏهن نالو اچي ته صلوات پڙهندا ڪيو صلي الله عليه واٰله وسلم چوندا ڪيو سو حضور جو صحابي حضرت سعد رضي الله تعالٰي عنه محبوب جي بارگاھ ۾ آيو. حضور عليه الصلوة والسلام جي بارگاھ ۾ عرض ڪيائين، يا رسول الله صلي الله عليه واٰله وسلم منهنجي لاء دعا ڪيو، منهنجي لاء دعا ڪيو ته الله وري منهنجون هر دعائون قبول فرمائي. دعا به ڪيو. منهنجا دوستو هي دعا جي لاء حضور جا صحابه قائل ها. ناهي ته مان حديث ڏيکارڻ لاء تيار آهيان. حديث، اڄڪلهه منهنجا دوست سڀ حديثن تي ٿا هلن، هر ڪنهن کي حديث کپي، هن جي لاء حديث، هن لاء حديث، منهنجا دوستو ان حديثن ۾ ايتريون شيون ڪي موجود هڪ جيئن مائيڪ حديث ۾ آهي، موبائل حديث ۾ آهي، ته ڇو ٿا منهنجا دوست مائيڪ استعمال ڪن؟ حديث ۾ آهي، منهنجا دوستو حج جي لاء حڪم آهي ته ڏاچين تي چڙهي ڪري حج ڪرڻ اچو. ڏاچين تي چڙهي ڪير حج ڪرڻ ويو آهي منهنجا دوستو عربن وٽ ڏاچون آهن ڪونه هينئر اسان کان وڌيڪ اهي اٺ چاڙهيندا آهن منهنجا دوستو حڪم آهي قرآن مجيد جي آيت ڪريمه وعلي ڪل ضامر يأتين من ڪل فج عميق ڏٻرين جا ڏاچين تي چڙهي ڪري حج تي اچو جو ڏٻريون ضعيف ٿي وڃن هر ڪو حديث کپي حضور جو صحابي محبوب عليه الصلوة والسلام کي عرض ڪيو لڳو يا رسول الله منهنجي لاء اوهان دعا ڪيو ته الله تبارڪ و تعالي منهنجون هر دعائون قبول فرمائي. محبوب سرور سعد رضي الله تعالي عنه جي لاء نه ڪه چيو پر ڪل ڪائنات جي هر امتي لاء حڪم فرمايو. صحابي کي ته فرمان هو، حديث انهن تائين پهتي، اسان تائين به پهچي، قيامت جيسيتائين نه ايندي تيستائين اها حضور جي حديث موجود هوندي. محبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، اي سعد رضي الله تعالٰي عنه! جيڪو ڪمائين ٿورو ڪمائين، جيترو به ڪمائين پر حلال ڪماء، حلال کاء، حلال پي، الله تبارڪ وتعالٰي تنهنجون سڀ دعائون قبول فرمائيندو. ڇا ڪندو؟ هر دعائون قبول ڪندو. حضرت يحيٰ بن معاذ رضي الله تعالٰي عنه يا رحمة الله تعالٰي عليه اڪثر فرمائيندا ها، دعا عبادت جو خزانو آهي. ڇا آهي؟ دعا عبادت جو خزانو آهي. سو منهنجا دوستو هي الله جي رحمتن مان جيڪو اسان کي ملي ٿو حلال رزق منهنجا دوستو اهو ٿورو ئي آ منهنجا دوستو حلال آ پر الله تبارڪ و تعالي ان ۾ برڪت عطا فرمائي ٿو سو منهنجا دوست ٻڌڻ لاء گهڻو ڪجهه هوندو آ دل به چوندي آ پر مختصر ٿورو ٽائيم هوندو آ دعا آهي الله تبارڪ و تعالي اوهان کي اسان کي حلال رزق ڪمائڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا. الحمد لله رب العالمين الصلوة والسلام علي سيد الانبياء والمرسلين محمد واله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله. جيڪي دوست سنت نه پڙهي آ اهو پڙهيو.